ንጉስ ዝነገረኒ ዘረባ መጽሐፍ ነህምያ ምዕራፍ 2 فقد 18 እታይድ አምላኸይ ኣብ ልዕለይ ሕያዊት ከም ዝኾነትን እቲ ንጉስ ዝነገረኒ ዘረባን ነገርክዎም ንሳቶም ከዓ ንለዓል እሞ ንስራሕ ኢሎም ኣእዳዎም ነቲ ጽቡቕ ስራሕ ኣጽንዕዎን ነህምያ ዘረባ ገሽም ኣይተዛረበን ገሽም እዩ ዘረቡ ተዛሪቡ ዘረባ ጦብያ ተዛረበ ጦብያ እምበር ነህምያ ኣይነበረን ዘረባ ሳምባላጥ ተዛረበ ሳምባላጥ ባዕሉ እምበር ነህምያ ኣይነበረን ነህምያ ነቲ ህዝቢ ተዛረቦ ዘረባ ንጉስ ነይሩ እቲ ህዝቢ ግን ኣብ መገዲ ተስፋ ክቆርጥ ጀሚሩ ንምንታይ ዘረባ ነህምያን ንጉስን ሓዲጉ ኣብ መገዲ ጽንሖ ጓል መገዲ ዝወለዶ ዘረባ ንጦብያ ክሰምዕ ስለ ጀመረ ርኢኹም ብትሰምዕዎ ተጠንቀቑ ሓንቲ መዓልቲ ድማ ኮነ ንሱ ምስ ደቀ መዛሙርቱ ናብ ጃልባ ኣትዩ ንዑናይ ናብቲ ማዕዶ ንሳገር በሎም ናብ ማዕዶ ባሕሪ ንሳገር በሎም ዝብል ቃል ተዛረቦም ማለት እዩ من يسوس نمن ندك مزامرتو انتاي لوم نام معدو بحر نساغر يلوم قرم بار زربا نغوس ابزي ندك مزامرتو انتاي نيرو انتلايلنا نام معدو بحر نساغر 4 نتبي كدوني بلنا كومو مسبلم تبغيسوم كيدوم لكع كمتم مسنهم يازنبرو نعيو اداهم زصنعو نلعال زبلو ازيوم ندك مزامرتو سمعومو قالو خززو تبغيسوم اب جالباوم اتيوم مغدي جميروم كيدوم شعوب دحر تاجالبا غويتانا يسوس غمس سيلو دكيسو أبز بزيزي نفاس بقدميهم متيو معبل تلاعيلو نتاج ألبا خمال الآن كتحلان جميرو شعو تقاد يلوم بزوح قال سجيرهم مخان مسابيهم نابو خيرهم نقديقهم ممهر تفانا إلومو زربو من تاينيرو زربا نقوس تاينيرو نساقر مبار زربا نقوس بسلطاني لكم الله أبل علمان زربات سماين مدرن زغز نغوس مدرن ملآتان زغز سلطان زلويو سلازي نمدرن ملآتان زم حادر سماين مدرن سفطر غويتايو نسماين سماياتن زم حادر ات نغوس نغستاتيو بار از نغوس ازي نساغر انت دايلو كاب مدري كساب سماي وي كاب سماي كساب معامق زلو كل فطرت بقالو زغزالو غزا سلازي هونه نساغر مسبله فطرت كله يسمعون يززلون ايو غناخه معبل مسقاطمه زربو شعشع رسيعهم بوبو رسيعهم بتابقن معينهم زخون زلو ነገር ተናዊጾም ፈሪሖም እንታይ ክብሉ ጀሚሮም ጠፋአና ዝብል ቃል ካበይ መጽዩ ካብቲ ንጉስ አይበለን ንጉስ እንታይ ኢሉ እስከመልሽ ላይ ብሩኻት እንታይ ኢሉ ንጉስ ንሳገር ናበይ ናብ ማዕዶት ባሕሪ نساتهم كنت عيلهم طفانا كنت طفلو قدنا يبل كانيخا كبلو جميرهم إذا معبل زي كقاتم يخيل مخانو تنقص نساقر كبل كلو أي فلتن دي خوينو أقاتام دي تفتيرو تنقر هندبتاو نقرين النقص أي فالون نساقر زبل تئزاز آبل علي تزقاتم معبل زقزء مخانو سلاز فلتي نساقر يلو نفاس انت تلعلي معبل انت عافره هلا معبلاتن ندر نفاساتن بملوم زغزو قال كم زلو سلاز فلت نساغر مالت نت معبلون نساغرو نت ما يطرح يكون نساغر مالت نت نفاسون نساغرو اذا سمع دق مزامرت جن نبحرين ماين لت زبل ما يطرح مسيلو منيرو عفتا هلا معبل النفاس مسراي جن ابون زغزاي مسلو من تقال سلازي فريهم قدام አይነት ምንባር አነን ንስኻን ሎ መኽን ሻገሮ ዝግባአና ካብ ውድቀት ናብ ትንሳኤ ካብ ፍሽለት ናብ ዓወት ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ሞት ናብ ህይወት ንሳገር ዝበለ መድሓኒ ንሱ ኣብ ማእከልና ኣሎ ይደቅስ ይተንስእ ኮፍ ይበል ደው ይበል ቃሉ መንግስታዊ ቃል እዩ ቃሉ ንጉሳዊ ቃል እዩ ቃሉ መማሓደር እዩ ሰማይን ምድርን ዘማሓደር ቃል ስለ ዝኾነ ንጉስ እንታይ ኢሉሎ ንሳገር ካበይ ካብ ሞት ናብ ህይወት ስለዚ بتنسايو كاب موت ناب هيوت سجيرنا ببرهانو كاب ጸልማት ናብ ብርሃን ሰጊርና ኢና ስለዚ ንጉስ ዝዛረበ ሁሉዋን ምስጋሪው ጦብያ ምስጋራ ይዛረበኒው ሳምባላጥ ምስጋራ ይዛረበኒው ገሽም ካ ምስጋራ ይዛረበኒው ኢየሱስ ክርስቶስ ንጉስ ነገስታት ግን ምስጋሪ ይዛረብ ናም ማዕዶ ጸላም ብርሃኒው ናም ማዕዶ ሞት ህይወትዩ ናም ማዕዶ ፍሽለት ዓወትዩ
ናብ ማዕዶ ውድቀት ድማ ትንሳኤ እዩ ስለዚ ካብ ውድቀት ናብ ትንሳኤ ካብ ፍሽለት ናብ ዓወት ካብ ሞት ናብ ህይወት ካብ ጸልማት ናብ ብርሃን ንሳገር ይብል ኣሎ እቲ ንጉስ ክብርና አምላኽ ይኹን